رڳت ڪنيا، جرت گئو، سانجهه ڏئي، ڀوڄننگ، سوئا پان، ڪڪڙ مانس، پانچي مڌم، ارجننگ. خر نير، مڙا وستر، اينڌڻي کير، ڪڪڙ وٺ، ڪرشن ڪهري ارجن، اتني وست اپريت. اجا کيرند، گدا نيرند، ميلي ڀوڄن ڀارجا، انڊ گرڏون پاڙيسري، پانچي مڌم، ارجننگ. ته سائين هڪ ڏهاڙو ڪو ڪرشن ڀڳوان ارجن ارجنا جي ڪچهري لڳي پئي اهي ويٺا آهن ته ارجنا جي ڪرشن ڀڳوان پڇيو ته ڀئي جيڪي وشنو ڌرم لا اپوتر ڪهڙي شيء ۽ پوتر شيء ڪهڙي آهي تڏهن ڪرشن ڀڳوان ارجنا جي ڪهي ٿو ڪه رڳت ڪنيا جرت گئو سانج ڏهي ڀوڄننگ سوئا پان ڪڪڙ مانس پانچي مڌم ارجننگ معنی ڪرشن ڀڳوان ارجنا کي ڪهي ٿو. رڳت ڪنيا، جو به اوستا جيڪو اپري اوستا ۾ آئي ٿي، ڌرم ڪنيا آئي ٿي، اهي رت کائڻ مها پاپ آهي. رڳت ڪنيا جر ته گئو، گاء، گئو ماتا آهي، جيڪڏهن اهو جر نٿي ڇڏي، اهي کان اڳ ۾ اهو ڏڌ آهي يا پس کائڻو ڪو آهي. سانجهه ڏيئي ڀوڄننگ، معنيٰ اسان جو جيڪو صبح ڪو ڏينهن ڪو جيڪو کير جيڪو ڄمايل آهي ڌؤنرو ڪري، اهي نه رات رو ڪونه ڀڃڻو آهي، اهي رو جيسين اهي رت پوهر جڏهن پورا ٿين تڏهن اهي نه سي کولي ڏهي کائي جا مکڻ کائي تڏهن کائڻو آهي. سان جڏهن به سوئا پان، سوئا پن معنيٰ جيڪي ڪهڙي گهر ۾ جيڪڏهن ٻالڪ ڪوئي اتپن ٿئي ٿو ته گهٽ ۾ گهٽ 27 ڏينهن جيڪڏهن 27 سين نکر ٿا نختر ٿا کائن 27 نختر يا 27 ڏينهن اهي استري گهرو هٿرو نه کائڻو آهي. سوئا پان ڪڪڙ ماس، ڪڪڙ ماس به جيڪڏهن وشنو ڌرم لاء بلڪل مڌ ۾ کائڻو ڪونه آهي. اهي گپ ڇا ڪندو؟ خر نير، خر نير، مڙا وستر، اينڌڻي کير، ڪڪڙ وٺ، ڪرشن ڪهري ارجن، اتني وست اپريت. خر نير، خر هڪ گڏهه رو قسم آهي. خر به ڪهندا، خچر به ڪهندا، گڏهه به ڪهندا. ڀلي نسل اهو ملي جلي پر خر اڃا گڏهه کان علاوه آهي. خر نير اهي ته ڀريل پاڻي ڪونه پيئڻو آهي. مڙا وستر، جو منش مري جائي ٿو ته پڇي کان سين ايئر مائٽ مري گيو ايئر پڳ ايئر نه ڇوڪري نه ڏيو وري اهي نه سپورٽ اهي ٿو ڀائي ٻڌائين برادري ٻڌائي راڄ ٻڌائين يا وري قوم سماج ٻڌائي پر مڙي رو وستو يا ڪپڙو پهرڻو ڪو آهي نه چاڪڻي ڌوئي پڇلي جيڪا رستي تي اڇلي ڇڏي يا ٻاڙي ڇڏي يا ٻوري ڇڏي. خر نير مڙا وستر اينڌڻي کير اينڌڻي ڪنا ڪهندا اينڌڻي ٻڪري يا ڍڳي ڪو به ٿي سگهي ٿي، جيڪر اهي ٿڻ ڇڪڻ سين اهي ڏڌ پيدا ٿي سگهي. ڪانء ڪنهن ٻڪري ڪنهن ڍڳي اسان ڏٺي اهي پاء پاء يا ڪوپ ڪوپ گلاس گلاس ڏڌ ٿئي ها ته اينڌڻي کير اهي کائڻو ڪونه. ڪڪڙ وٺ، جيڪڏهن اهي سن جيڪڏهن ويشنو ڌرم ماڻهو نه ڪڪڙ وٺي ايڏي اپريت آهي، جيڪڏهن لڳي ٿي ته ڪنهن ته ڇهن مهينن اندر جيڪڏهن مري جائي ٿو ته اهي نه اهو هڪ دوز ۾ ڪانء يا هڪ نرڳ ۾ ڪانء نرڳي ۾ ڪانء جائي ٿو. پڇي ڪندو اجيا کيرند، اجيا کيرند گدا نيرند، اجيا معني ٻڪري، اهي رو جيڪڏهن ويشنو ڌرم پالڻ وارو اهي رو ڌرم ڪونه ته اهي رو ٻڪي رو ڏڌ کائڻ اهي رو کائڻو ڪونه پر اڄ ڪالهه ته دنيا رو جيڪي آهن ويشنو ڌرم پالڻ ٽوٽل کائين ٿا. اجيا کيرند گدا نيرند، گڏهه گدا معني گڏهه، گڏهه تي ڀرڻ پاڻي ڪونه پيئڻو، اجيا کيرند گدا نيرند ميلي ڀوڄن ڀارجا. ڀارجا ڪيو آهي سنسڪرت ۾ هندي نه هندي ۾ سنسڪرت ۾ ڪيو آهي استري ذات نه ته اهي ري استري هٿرو جيڪو آهي ڀوڄن جتا ڏي اها آپري پاڪ پاوي تائين مطلب اهو ڌي پاڪ پويتر نه ٿي ٿئي اتي اهي هٿرو ڪونه ڪرڻو آهي اجا کين ته گدا نير ميلي ڀوڄن ڀارجا انڊ گهر ڏون پاڙ سري پانچي مڌ مرجننگ. هي ڏوم جيڪو هي فقير قوم نه ڪيو آهي، اهي نه ڪيو ته ڀلي جيڪڏهن ڏهه فقير منگت نه آهي نه ٽيم ٽاڻي ڪاڄ منگل سڀ ڪجهه ڀلي جيڪي ڏيڻو سي اهي ڏهه ويهان وڌائڻ پر گهر اندر اهي نه رهائش نه ڏيڻ کپي اهي نه ٻاهر جيڪڏهن اهي نه سٺو ڏي اجهو ڏي ته ٻاهر ڀلي جاڳا ٺاري ڏي پر آپري گهر اندر نه. رڳت ڪنيا، جرت گئو، سانجهه ڏئي، ڀوڄننگ، سوئا پان، ڪڪڙ مانس، پانچي مڌم، ارجننگ. خر نير، مڙا وستر، اينڌڻي کير، ڪڪڙ وٺ، ڪرشن ڪهري ارجن، اتني وست اپريت. اجا کيرند، گدا نيرند، ميلي ڀوڄن ڀارجا، انڊ گرڏون پاڙيسري، پانچي مڌم، ارجننگ.